السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑے۔ سجن چہ ساری ءَ و اگہ شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ ایشی فائدہ ہمیش ایں کہ شمارا منی ہر چاہے گولا نوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن رسی اور شما آئی ءَ را فوراً چارت کت کنے۔ منی ویڈیو انشاءاللہ شمارا ہر روچ رسنتیں۔ مرچیگی ویڈیو توکا من شمے واسطہ آرتا مختلف کریشینی ڈیزائن جدوچ ءِ مطابقا۔ تو ویڈیو اینڈ تک لازمی بچارے اور منی ویڈیوز نا لائک اینڈ شیئر کنگ بیال مبوئے۔ گوستگیں کریشی دتو گل ءِ واسطہ ءَ، اے کریشی ءَ زیادہ تر اسپنر و دتو گل والا گشانانی سرا استعمال کناں۔ اے ہم یک دوچی ءَ چہ میچ کنتیں، نام ءَ من نزانگوں، بلے ہرچ دوچ ءَ چہ کہ میچ کنتیں، ہمائی سرا ہما اسٹائل ءِ کریشی کنگ ءَ مرچا باندا۔ پد چو ٹزلز بھی جنگ ءَ، کانچ ہم مان کنگ ءَ۔ اے کہ چم و سرمگ ءِ پیما دوتکگا، اے اصلا چم و سرمگ نیا، ہشکا ترک جتگا۔ ایشی علاوہ یک سجن چہ اہم ہبرے من شمارا گوشگ و بیال بوتوں کہ اے گشانے سرے نیمگا نہ بنتیں، اے دوئیں پلوئیں بنتیں۔ ویڈیو توکا دیما بھی باز شرے شرے ڈیزائن آ، ایچی ساری ءَ شما منی ویڈیو نا اگر انگا تک لائک نہ کتگے تو پلیز منی ویڈیو نا پہلا لائک بکنے، آئی بعد دیما بچارے۔ اے شمے نیمگا چہ دوستی و محبت اظہار ایں۔ اے ہم وپتگی بانورے کریشی، آ دومی چہ چینج ایں کمو۔ باز خوبصورت ایں اور سے پڑی والے واسطہ بھی ہمشی دوچگے مرچانا۔ اے وہ دتک گلے گے، بلے دتک گلے نمونہ ایں، ہرچ کہ دوچی ہمائی سرا، ہمے گشانے سرا ہمے کریشی کنگے آں۔ کمو کستریں سادیں کریشی ایں۔ گشانانی سرے نیمگا ہمے پیم کنگے آں، پدا دومی کہ پلو ہمے جو لونجانا ہمشانا اے پیم کریشی کنگے آں، مزنیں کریشی کنگے آں۔ تاکہ خوبصورت بہ لگی۔ پدا ایر کنگے گدانی سرا سک شر لگیتیں کہ نوک بانور چوشیں گد گورا بکنتے، پدا گشانش چوش بہ بنتیں۔ کریشی ڈیزائن ما سک سک باز خوبصورتیں۔ شما گندگ کت کنے، بلکہ زرد سرا اے پمشے سک خوبصورت لگگیں، لیکن ہمشی باز خوبصورتیں ڈیزائنے۔ اے ہم سے پڑی والے واسطہ و وپتگی بانور واسطہ استعمال بیتیں۔ زیادہ تر کریشی اے پتیں گدے کریشی سادہ ایں، بلے گشان را چو پتے گنا ڈیزائن کتا، بلکہ بارڈر کتا۔ اے نمونہ کہ کریشی آں کہ جالا اے چو گول نمونہ بنتا، اے ہمے پلاسٹک کے چو گولیں بنتیں کہ ہمے تیاریں گدانی کانچانی توکا مان بنتیں، ہمے اسٹائل پلاسٹک کے گن زوراں جننتے، پدا ہمشی کریشی کننتے۔ نامائی وہ من نزانگوں، منی ذہن چہ درتکا۔ کہ بچارے اے چو ٹرائینگل بنتا، سے کونا بنتا، کہ ہرچ دوچے ہما کہ سے کونا والا ببیتیں، کسانی دوچ ہمشینی سرا ہمشی دوچگے آں۔ سے پڑی والے واسطہ اے کریشی بھی دوچگے آں، چو شمارا انوں شمے موبائل اسکرین سرا نظر پیداکیں، او اے دوچا دوچگے آں، سوری، کریشی دوچگے آں، اسک گلے واسطہ۔ چونا وا سادہ کریشیانی قیمت 2000 تکیں، من نزانی کہ اے کریشی نہ کننتے، شنی قیمت چیچوکیں، اگر شمے چہ یکے را معلوم ایں تو شما منا کامنٹ سیکشن توکا لازمی بگوشیں۔ تے سمپل کننتے، پدا اے پیم صرف ٹزلز جننتے۔ ٹزلزانی ناما بلوچی توکا من نزانگوں، بلے ہمشیں کہ ہمے چو بندیک لونجانا ہمشان ٹزلز گوشنتے۔ اے یک سادہ ڈیزائنے، اے ہم وشیں سادہ گشانانی سرا دوچگ بہ بیتیں۔ مرچی واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے، باندا کائیں یک نوکیں ویڈیو گنا۔ Thanks for watching. اللہ حافظ۔